ابا من روگ ءَ۔ مرو۔ من گو کہ من روگ ءَ۔ اڑے اشکت ما کار رہنے تو کو من روگ ءَ، برو گم بی۔ ابو، من پول لوٹی۔ او تی بانک ہمدا حاضر و آمادہ ایں، ترا ہرچی پول لوٹی بیا ہمدا پچ گر برو نا۔ من وتی واسطہ نہ لوٹی، من کرایہ واسطہ لوٹی، اتوبوس واسطہ۔ تو زانا میرے کے پیادہ پورے بے، بچارو تو گوکے اگر رستگے، کمو قدم بجا تو وزن کمو کم کن۔ اے 20 کلومیٹر ما کجا پیادہ برو بیا؟ ابو۔ جان بابا جان بوج۔ ما پلے اسٹیشن لوٹاں۔ ترا پلے اسٹیشن واسطے؟ پروش۔ تو چونکا پروش؟ ترا وہ چیز نہ بیتنا۔ دوشی ما لیب تا، ایشی در سکا چیزا، ما سیٹ کو منی پاس لگے پلے اسٹیشن، پلے اسٹیشن پروش۔ ارے تو انسانی ہے حیوان، اے پیم در جنتے چوکا سیٹ دیتے، اگر شے چیز بھی بیتنا، وہ تی پوست کشتگا۔ 2 ساعت ما زنگ دے شے جواب نہ تا، ما مجبور بیتا ترا بجنا۔ برو وتی پلے اسٹیشن بیار، برو ما آٹی کنا۔ دور دو ساتل اشکالا۔ برو برو بیاری، ما آٹی کنا۔ دور دو دنہ ساتل اشکالیا۔ شارداری آت بورتی۔ مجھے جنہ دور داتا۔ آئی من دوست نبی، تو منی واسطہ گرے یا نا؟ او معلوم ہے کہ پتر زیرہ منی دلے ٹوکر، اے لحظہ صبر کا۔ بیا بابا جان، بیا، اے کاٹا بزی، برو تی دلے تبے گی بگر۔ بیا۔ ما لوٹا چندانک لیب تو واسطہ بزیرا۔ بگر بابا جان، بگر۔ ابا چوش پورو مکن۔ ترا چی کار ہے؟ اے گوری پہ ترا نیت کپا میں تے۔ او پچی جنگے۔ مرض۔ تو بیا دا۔ یا خدا نام، تی چمن چیر پچی چوشا۔ نکڑا خدا وقت تو مریض بیتگ، ہاں؟ اے نا۔ گڑا تو من تو شر نہ وپتگ، تی واب کامل نہیں، ہاں؟ ما ہمینچو وپتا من دم برتا۔ گڑا ہمیش ہندی کشگا پدا برو باس بابا جان۔ گڑا انی برواں بازارا۔ گڑا بیگئی برو، وقت کہ تو تی شندی کشے، ششر استراحت کو، ہما ٹائم برو۔ گڑا شر رے۔ ابا بدے پول ما روانا۔ تو انی کا چتا یک ہفتہ تک تمبی ہے۔ پیادہ برو بے کت گرے تو چی غلط مکنے تو پامتے۔ من کار سرا روگا، ما آگا انی برو شپا رسا۔ گڑا جلدی برو کہ ٹائم سرا برسے۔ چونکہ تو گوشگا ما آگا شپا بیا، ما آگا شام نہ وارتا پدا برو کار سرا۔ گڑا ہمیں کار بکن۔ ابا من ترا گپے بگوشاں، یہ وقت ما سر راہی نہیں کہ تو چون منی کرا رفتار کنگے، تو آ چون وتی سر پانا ایر کتا۔ تئی گوشگ ءِ مطلب اش کہ من شمئے دوئینانی بچا پرک ایر کناں، آئی ءَ دوست داراں، ترا دوست نہ داراں۔ اے لوگا فقط من کار کنگا، اے کار کہ تو چکا داتا اے ہم مننگے۔ آپریں ترا، واگن آپریں ترا، کہنی تو منا گوشگ ءَ کہ من پیر بیتگاں، چہ کارا چہ کپتگاں۔ من چو نہ گو۔ گڑا چیا کہ تو کہ فقط تو پول در کرے و ما نشتگیں ورگے۔ تو یا پر گڑا منی دل پروش، انتظار نیست کہ تو اچ تانے منا بچنے۔ او خدا منا منظور نیست، من نزان تو دل پرشی۔ گڑا اتی آخری بار بھی کہ تو منی دلا پروشگے، پامتے؟ برو گوم بہ دگہ چی اوشتاتگے؟ بہ خدا من ناراضاں۔ اتی گیروک بند نہ بہ نا، بابا جہنم و ضرر۔ بیا، بگی برو گوم بی۔ اے پولان گونا تا تو نہ برو و ترگا چی بکنا؟ ترگا ٹیمو تے ہمیں سلی کارانی بارے فکر بکو، پیادہ بیا۔ تی گوشی زنگ ورگے۔ کہیں؟ عمران ہے۔ آ عمران، کجے تو؟ در دپے؟ شر ما پیداگاں۔ شر تی شانس شر مردک اتکا تی رندانی پول ترا لازم نہ بدے منا۔ ارے راستی توار کبل لوگ کہتے سمبار گاڑ کنتے تو وشول لگی اڈی ونہ کنے بلے شی کہتے بلے موگشی سمبار کے کاترا بو بے کم لوگ سرات کا۔ شر منا توار کنا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ اڑے عمران شر تو اتکے۔ اے سمبر کمو شر نے زحمت کش اڈی کا۔ نہ تو رینک لے استراحت کنے ہوا۔ چی گوشان کتے؟ شر ناکو اے سم کجا ہیں؟ ہمیشہ کہہ رہے ہیں سک پشیدہ۔ ایشے۔ صبر۔ ناکو دستا دیر کنے ہوا نے بٹن نہ جنے۔ تو شر کا یہ مت اور سم نہ جنانی۔ ناکو۔ او بیا بیا ادریس جان بیا۔ بیا جلدی۔ درست آرتگا؟ آو، شا۔ بیا منا۔ بیا۔ آکو میں صاف پاس کتا پروندہ ہمیشہ۔ اڈ کو برابر؟ آو۔ واہ اڑے واہ۔ ناکو چی کنگا؟ ہچ نیڑے، وہ کمو استراحت کنگا۔ ناکو منی کے کار نہیں؟ تی درد درد مکن، برو بابا جان۔ اڈ بیتے نا۔ تو بیڑے انچے شلگی شے پیمے کاری شکل ونے شما دوئیں۔ افراطی بات پہ نہیں پا دیتا۔ پا دے برتی کار پر گم بے۔ No, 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 no. ارے بچہ، تئی پتا مارا کشت وا۔ چی بگوشاں، پت ہے نا۔ چیزے گوشگ نہ بی۔ شرے گپ بل۔ تو دو سے روچ نیاتکے کارا خیر؟ ارے بیماری نوکیں کپتا میں، تپے تنگی، تپے دونگی، چی؟ تپے دونگی یا جدیدیں۔ چی مارا گپتا، بلے یک زانے چی؟ ہاں۔ اے تپا مارا نہ کشت۔ ہاں۔ پتا مرچی مارا کشت واللہ۔ چی؟ شما تو ہمدا ہمے دے نہ سکا، دیم پہ آئے ہمدا نہ سکے۔